Maintenant, prenons la page numéro 6, le deuxième paragraphe qui commence par j'avais peut-être 6 ans. J'avais peut-être 6 ans, ma mémoire était une cire fraîche et les moindres événements s'y gravés en images ineffaçables. Il me reste cet album pour égayer ma solitude, pour me prouver à moi-même que je ne suis pas encore mort. À 6 ans, j'étais seul, peut-être malheureux, mais je n'avais aucun point de repère qui me permit d'appeler mon existence solitude ou malheur. Je n'étais ni heureux ni malheureux, j'étais un enfant seul, cela je le savais. Donc je répète, j'avais peut-être 6 ans, donc le verbe avoir ici à l'imparfait, donc dans le passé, j'avais qu'un indi peut-être 6 ans. Ma mémoire était une cire fraîche, était c'est le verbe être à l'imparfait, c'est-à-dire le passé. Ma mémoire ذاكرة كانت بحال واحد une cire fraîche. Une cire fraîche واحد اللصقة مازال طرية. يعني اللصقة فاش كتكون مازال طرية تتلصق. Une fois كتنشف ما كتبقاش تلصق. Et les moindres événements s'y gravés. Les moindres événements أبسط الأحداث s'y gravés. يعني تتغرافا في الذاكرة ديالي en image بواحد الصورة ineffaçable qu'on ne peut pas effacer. Ineffaçable ما يمكنهاش تمسح. علاش تيقولنا ما يمكنلاش تمسح؟ سكي في هادشي اللي كنقول لكم في هاد لو تكست سكو جو في raconter ce que je vais écrire dans ce texte est vrai. علاش؟ لأن c'est très difficile d'imaginer un écrivain adulte à l'âge de 37 ans il va écrire, il va nous raconter son histoire à l'âge de 6 ans avec précision. صعيب باش الإنسان في 37 سنة يعاود القصة ديال حياته ديال 6 سنين بواحد الدقة متناهية إلا كانت الذاكرة ديالو قوية جدا بحال دابا اللي كيقول لنا أحمد الصفراوي. Il me reste cet album, l'album مجموعة من الصور يعني الذكريات ديال الطفولة etc. Pour égayer ma solitude. égayer هي يمتع الوحدة ديالو يعني باش كيتجنب داك الإحساس بالوحدة مرة كيتفكر الطفولة ديالو وكيبقى يتذكر الأحداث ديالو باش كيتجنب داك لو sentiment de solitude. Pour me prouver à moi-même. Donc, هذا la fonction الأولى ديال l'album. Deuxième fonction, pour prouver à moi-même que je ne suis pas encore mort. باش كيأكد لراسو كوم كوا بأنه راه مازال ما ماتش مازال حي. يعني l'album الذكريات ديالو هي واحد الوسيلة باش كتأكد له بأنه راه مازال حي. À 6 ans, j'étais seul. Donc, في 6 سنين كنت وحيد. Peut-être malheureux. يمكن كنت حزين. Mais je n'avais aucun point de repère. ما عندي ولا نقطة ولا يعني شي حاجة كنعتمد عليها بوان دو روبير شي حاجة كنعتمد عليها كمرجع كي مو بيرمي دابلي مون اكزيستونس اللي تمكنني باش نسمي مون اكزيستونس الاكزيستونس هو التواجد مي هنا كيقصد بها الحياة ديالو هذيك الحياة ديالو ما قدرش يسميها واش سوليتود ولا مالور علاش لان ما عندوش دي بوان دو روبير ما عندوش شي اشياء يعتمد عليها جنيتي ني اورو ما كنت لا سعيد ni malheureux, la hazine, j'étais un enfant seul. Donc le problème toujours, c'est la solitude. Cela, je le savais. Donc, le savait, le verbe savoir, à l'imparfait, c'est-à-dire le, yani, hadchi. Yani, ma kent la heureux, la malheureux. Donc, had je, il renvoie à qui? Est-ce que had le pronom je renvoie à Ahmed Sfraoui, l'adulte, yani de 37 ans, ou à l'enfant de 6 ans? Donc ici, جو كتهضر على أحمد الصفراوي الكبير يعني كيهضر على راسو باش يأكد لنا بأنه سكيل écrit dans ce texte سكيل raconté dans ce texte est vrai لحقاش هو اللي كتب دونك هو اللي خصو يأكد لنا بأن الشيء اللي كتب راه صحيح باش غنقول يأكد لنا بأنه راه تيعقل مزيان على لاج دو 6 ans قالنا هاد لا ميموار était une cire fraîche donc à votre avis pourquoi c'est-à-dire pour signer un pacte avec le lecteur باش يسني واحد العقد مع القارئ تيقول له بان الشيء اللي غادي نقول لك راه صحيح هذا il s'appelle le pacte autobiographique donc هذا le texte فيه deux éléments qui sont essentiels le premier élément c'est هذا le pacte autobiographique c'est-à-dire راني كنعقل وراه ما كنسى على شي حاجه وهذا الشيء اللي غتلقاوه هنا راه ماشي غير اختلقته من الخيال ديالي بان راه حقيقي Au deuxième point, il parle toujours de son problème, de sa souffrance, il y a toujours la solitude, c'est-à-dire l'auteur ou le narrateur souffre toujours de cette solitude. Donc, هذا le pacte autobiographique, d'abord, nous le pacte autobiographique de Ahmed Sfraoui, فاش قال ma mémoire était une cire fraîche.
Maintenant, on va voir le pacte autobiographique signé par Jean-Jacques Rousseau. Jean-Jacques Rousseau, واحد الكاتب فرنسي، حتى هو كان قال واحد الكلام باش يصدقوه الناس comme quoi ce qu'il va écrire est vrai. Qu'est-ce qu'il a dit? Que la trompette du jugement dernier sonne quand elle voudra. Je viendrai ce livre à la main, me présenter devant le souverain juge. Je dirai hautement, voilà ce que j'ai fait, ce que j'ai pensé, ce que je fus. J'ai dit le bien et le mal avec la même franchise. Je n'ai rien tu de mauvais, rien ajouté de bon. Et s'il m'est arrivé d'employer quelques ornements indifférents, ce n'a jamais été que pour remplir un vide occasionné par mon défaut de mémoire. J'ai pu supposer vrai ce que je savais avoir pu l'être, jamais ce que je savais être faux. Je me suis montré tel que je fus, méprisable et vil quand je l'étais, bon généreux, sublime quand je l'ai été. J'ai dévoilé mon intérieur tel que tu l'as vu toi-même. Donc je répète, que la trompette du jugement dernier sonne. La trompette هي ديك الآلة الموسيقية، دونك بالنسبة لهم هما في الحضارة الفرنسية، دونك باش غتعلن القيامة غادي يصوني واحد الآلة موسيقية غادي تضرب. دونك هذيك لا ترومبيت دي جوجمون ديرني. لو جوجمون ديرني هو يوم القيامة، يعني النهار الأخير فاش يكون فيه الحكم. صون غتصوني، دونك هذيك لا ترومبيت فاش غتصوني. كونت elle voudra فكما بغات. دونك الوقيته اللي يعني غادي تضرب الجرس باش الناس غادي يتجمعوا في يوم القيامة باش يكون الحساب، اش غيقول هو؟ جو فياندغي، سيتادير انا غادي نجي. سو ليفغ ا لا مان، سيتادير هاد لوطوبيوغرافي اللي كتبت، هاد الكتاب اللي كتبت غادي نجيبو هازو في يدي. me présenter devant le souverain juge، غادي me présenter، غادي نقدم راسي devant le souverain juge، يعني القاضي الأكبر اللي هو الله سبحانه وتعالى اللي غادي يكون في يوم القيامة. et je dirai hautement، غادي نقول بصوت مرتفع، وغادي نحز داك الكتاب وغنوريه للناس ونقول لهم فوالا سكو جي في، ها شنو درت في الدنيا، فوالا سكو جي في، سكو جي بونسي، حتى داكشي اللي كنت كنفكر فيه هو مكتوب هنا. سكو جو في، لو فيرب في سي لو فيرب اتر، وباسي سامبل، ها كيفاش كنت. دونك غادي يجيب هذاك الكتاب ويهزو امام الجميع في يوم القيامه، غادي يقول لهم فوالا ها شنو درت، ها فاش كنت كنفكر، وها كيفاش كنت انا. Qu'est-ce que ça veut dire? Ben, le texte autobiographique écrit par Jean-Jacques Rousseau, c'est-à-dire, il est vrai. Donc les événements, donc les informations qui existent sont des informations vraies, des informations réelles. والدليل انه داك الشيء الكتاب اللي غادي يجيبه هو جون جاك روسو هاز يوم القيامه، غادي يكون بحالو بحال داك الكتاب اللي غادي يجيبوه الملائكه ديال الخير والشر. دونك هو قال هاد لا فراز pour convaincre le lecteur comme quoi le texte est vrai. alors que Ahmed Sfraoui ما قالش هادشي، il a dit que ma mémoire était une cire fraîche. Je continue. J'ai dit le bien et le mal. زعما راني قلت في هذا الكتاب le bien الخير et le mal الشر avec la même franchise، بنفس الصراحة، كيف راني ما كذبت ما زدت ما نقصت. Je n'ai rien tu de mauvais. tu هنا ما تقصدش بها tu يعني أنت، ولكن يقصد tu c'est le verbe taire، يعني ما سكت. le verbe taire هو تسكت سو taire، سكت على شي حاجة. je n'ai rien tu يعني ما سكت حتى على شي حاجة اللي هي mauvais اللي هي خايبة. rien ajouté de bon، ما ضفت حتى شي حاجة زوينة، يعني ماشي هذا الكتاب يعني الحاجه اللي خايبه سكت عليها ما كتبتهاش، ولا راه كتبت شي حاجه اللي ما كايناش في الواقع غير لحقه زوينه باش نزيد نجمل هذا الكتاب. نو، جي دي لو فري، جي دي لو بيان اي لو مال. ensuite et s'il m'est arrivé d'employer quelques ornements، قال لك ويلا كنت مره كنستعمل امبلوي، استعملت quelques ornements شي حاجه زوينه يعني تجميل indifférent يعني بواحد الطريقه اللي غير مقصوده. Ce n'a jamais été que pour remplir. علاش كنضيف داك الحوايج اللي هما شي بعض التجميل في الكتاب؟ دونك تيشرح هو علاش يمكن يقدر يضيف بعض الجماليات على الكتاب. Ce n'a jamais été que pour remplir un vide. هذاك الشيء غير باش نغومبليغ، يعني باش نعمر واحد لو فيد، واحد الفراغ occasionné par mon défaut de mémoire، اللي السبب ديالو هو شي مشكل في الذاكره. يعني هنا كيعترف كوم كوا il peut oublier، بانه راه ممكن ينسى شي حوايج، ولكن باش ما يخليش داك الفراغ، دونك il peut remplir هذاك لو فيد مي باغ دي زورنمون، بواحد الجماليات اللي ولكن هما ما عندهمش تاثير على الحقيقه. j'ai pu supposer vrai ce que je savais avoir pu l'être. دونك راه هذاك الشيء اللي كنت عايشه في الحياه ديالي، يعني كنسيبوزي بانها فري، بانها حقيقيه. jamais ce que je savais être au faux، يعني داك الشيء اللي قال هو راه ماشي فو. mais je suis montré tel que je fus،
جو مو سوي مونطري، انا راني غنوري راسي لكم ولا وريت راسي لكم في هذا الكتاب تيل كو جو في، كما كنت في سي لو فيرب اتر او باسي سامبل، زعما كيف ما كنت. ميبريزابل اي فيل، ميبريزابل شي واحد كنكرهوه مكروه، اي فيل شي واحد دنيء. كونجوليتي دونك راه فاش كنت في الحياة يعني ميبريزابل يعني مكروه وكنت كنحس براسي دنيء، داك الشيء راني كتبتو. اجليتي بون جينيرو اي سوبليم، فاش كنت بون يعني راس مزيان، جينيرو شي واحد اللي هو يعني سخي، سوبليم شي واحد راقي في الافكار ديالو ايتترا. كونجوليتي يعني غنكتب داك الشيء فاش كنت كنكون مزيان غنكتبو، وفاش كنت كنكون خايب غنكتبو. جو ديفوال مون انتيريور، ديفوال هي كنكشف، جو ديفوال مون انتيريور غادي نكشف الداخل ديالي tel que tu l'as vu toi-même، كيف ما شفتيه انت. دونك هنا كيقصد يتكلم مع لو سوفران جوج، يعني كيتكلم مع اكبر قاضي، تيقول له غادي نعطيك الداخل ديالي، غادي نكشفو في هذا الكتاب كيف ما كنتي كتشوفني وكيف ما انت عرفتيني في الحياه. دونك بوركوا il dit tout cela pour dire لو ليكتور اللي غادي يقراو له لوطوبيوغرافي ديالو اللي عندها العنوان لي كونفيسيون، لي كونفيسيون كاتبها جون جاك روسو. دونك باش يقول لنا بان داكشي اللي غادي يقول راه الي فغي، ما قالش هو بحال مسيو احمد الصفراوي كوم كوا راه الذاكره الي فورت ايتترا. كيسكي لادي قال بان هذا الكتاب اللي غنجيب غدا امام الله في يوم القيامه راه هو فعلا داكشي اللي درت في الحياه ديالي.